السلام عليكم شيرات، ان شاء الله تكونوا كاع لاباس عليكم ونقول لكم نهاركم زين ومبروك يا ربي. Alors اليوم جيتكم بالخير، جبت معايا الخير معايا ورايحه نتقاسمه معكم ونوريكم الشيء اللي شريته اليوم. Alors اليوم روحت ديت وليداتي comme c'est ال mercredi، chaque mercredi حنا c'est la course، les courses باش تدي الوليدات تاني، باش تديهم le sport، les activités et tout. نهار تاع جريان و ça y est، l'essentiel ال baskets combat والطريق القدام. Voilà حبيباتي، alors اليوم روحت l'Auchan درت les courses تاوعي، روحت Lidl تاني درت les courses، روحت عند التركي تاني لقيت شي صوالح خطفتهم تاني، و j'ai passé تاني un petit passage، juste un petit passage خفيف على Action، parce que قلت لكم اكسيون راه هنا، حنا عندنا واحد 2 minutes رانا في Action، toujours خصنا نطلعوا عليه نشوفوا واش جابوا nouveauté. Alors بغيت نتقاسم معاكم شي صوالح. انا هادو voilà، هاد les sets de verres هادو يحطوا فوقهم les verres، هم déjà عندي سبق لي وريتهم لكم بالاك marron، وهادو تاني هاد la couleur تاني عجبتني بزاف. وكان عندي تاني les sets راني déjà je l'ai présenté في les tables تاوعي مائدة رمضان je pense، وكانوا عندي في ال marron، marron وتقلبيهم en blanc. هادو في ال rose، on peut dire c'est un rose mais c'est pas un rose، un saumon هكاك، crevette، oui on peut dire crevette، وال gris. Voilà هادو les sets de verres نحطوهم تحت les verres هادو وشابين parce que vraiment c'est en cuir، و paquet فيه هادو ستة كاع يدير 99 سنتيم. والله ماني عاقلة البنات les prix، انا و les prix شريو ما نعقل على حتى حاجة. Alors كانت هادي معاهم هاد la couleur، بغيت ندير la même chose تاني. كانوا هادو les sets de table 1.69 الوحدة. Alors كيما قلت لكم c'est bien parce que فيهم les deux couleurs، ça c'est bien pratique les filles. والله هاد la couleur déjà شابه، mais le problème c'est que هنايا هاد bon انا قلعت الخطرة اللي فاتت، j'ai essayé باش نغسله شوية، mais vraiment c'est un peu gênant، mais c'est pas grave، ما يبان والو. Alors كاين le gris وكانت هاد la couleur. Alors les deux couleurs on peut l'utiliser، ils sont vraiment beaux les deux couleurs. Voilà، انا لقيت غير ربعه، ما لقيتش كاع، لقيت غير ربعه. La prochaine fois sûrement دوك نلقى زوج. كيما قلت لكم انا نشري toujours بالسته، في la table تاعي ندير ستة. Voilà، alors après من هادوك انا déjà راه عندي في ال marron، راني بالك شفتوهم عندي في الطابله، راني déjà حطيتهم. Voilà، كانوا هادو تاني les dessous تاني تاع les verres. Voilà، كانوا عندي تاني في ال noir، شريت منهم في ال noir، وهادو تاني في ال doré، تاني عجبوني، la couleur تاعهم شابه. Alors comme ces derniers temps je base encore sur le doré، alors زدت دخلتهم. Voilà، c'était الوحدة je pense 99 الوحدة ولا 60 79 je pense. قلت لكم ما ديروش عليا انا و les prix والو، نشريها منا ننسى شحال le prix تاعها. كانت هذه تاني je pense à 2 اورو الوحدة. Voilà، ça c'est juste pour la déco، c'est un truc pour déco، نقدروا نحطوا فوقه كاش حاجة ولا un plat ولا même une théière ولا l'essentiel. انا راكم عارفين ندخل كلشي partout. قلت لكم الحاجة كيما تلقوها في la cuisine تلقوها في salle de bain، تلقوها في الصالون، تلقوها في la chambre، l'essentiel elle fait le tour de la maison. انا la déco je suis pas vraiment bloquée في la déco، كلشي نديكوري بيه، كلشي نعاود نستعمله n'importe où. Voilà، انا كنت هادو هما شريت منهم زوج. Voilà، شوفوا كيفاش دايرين، نقدروا نعلقوهم في الحيط تاني juste pour la déco نعلقوهم. وهنا vraiment انا عجبتني la forme تاعهم وعجبتني la couleur surtout. كاينين تاني في الاناناس، oui je pense تاني l'ananas كيما هكا هي في الاناناس، انا عجبتني la fleur. كانوا جيت تاني j'ai pris هادو les deux bougies LED، oui c'est LED، voilà c'est LED، وفيهم pile هنايا كي نشعلوهم. ما فيهمش pile pour l'instant، راهم عاد كينا ما عمرتهمش، لكن ندير لهم les piles parce que ما ينباعوش ب les piles البنات، راكم عارفين. L'essentiel هاد la couleur تاني دخلتها مع ال doré، alors عجبتني هاد la couleur. كاين هكا وكاين تاني في ال noir، في ال gris je pense، في ال gris شيرات، oui كاين في ال gris تاني. Alors ديت منهم زوج، كاين لي صغار وكاين الكبار. الكبار شوية غاليين، هادو يديروا واحد 1.99 الوحدة، الاخرين يديروا قريب 2 اورو ولا. Voilà البنات ما ديروش على الاخر parce que ال mercredi presque ما نقعدش في الكوزينة، ولا كان فطرو خفيف ظريف وكلشي نعاود ندخله في la machine. Alors درت غير الماعين هكاك à la rapide، غسلتهم غير بيديا. Bon ما نشفتهم ما والو، خليتهم تم بعد ونقلي الصالحة. Bon هادو كما شفتوا جابوهم 99 ولا 99 سنتيم للواحد. بغيت نديرهم في la chambre تاع بنتي. Voilà هاد le rose شريت لها هادو الواحد، هذا الثاني معاهم، وهادو كانوا déjà عندي، غير بغيت نوريكم. Vraiment c'est très joli. هادو déjà قبل وريتكم كانوا عندي، شريتهم لل bouquet الواحد je pense 1.99، فيها un bouquet وفي plusieurs couleurs، كانوا في ال blanc، في ال rose، وفي ال orange تاني، وفي ال violet. Voilà هاد les trois انايا شريتهم باش نديرهم pour la chambre de ma fille. Des fois يخرجوا تاني من la chambre، ما تحصولهاش. Voilà, pour l'instant, c'est ça. Après, واش لقيت تاني؟ لقيت هادو pour la déco تاني، هذا 99 وهذا تاني 99 سنتيم. Voyez les filles, c'est les centimes، نهضر بالسنتيم مانيش نهضر بالاورو. هذا 99 للواحد، 0.99 سنتيم، وهذا تاني. Bon انا شريتهم exprès pour la déco. كان عندي واحد le vase gris argenté، والله العظيم ملي شريته je n'ai même pas utilisé. Alors vraiment ما لقيتش بلاصته وين exact، tellement كيعجبني بزاف قلت نشريه، en plus ما كانش غالي بزاف. و finalement انايا، tu peux me ramener le petit vase doré qui est sur la table, s'il te plaît؟ Le petit vase doré sur la table. C'est comme la bouteille. راها فوق الطابلة. Alors شريتهم exprès pour هذاك le vase. Alors le vase كان gris وعاود انا بنترتاه و je l'ai modifié un peu وباش نحطهم مع هادو. Voilà et finalement لقيت له بلاصته ونقدر نحطه. Voilà هذا. Voilà c'était ça البنات. شوفوا البنات، انا هذا avant شريته en gris، كان en gris voilà métal، et vraiment كان غير مخبي و je l'ai jamais utilisé. Et finalement du coup كي لقيت هذيك la bande دوك نوريها لكم exprès، je l'ai repeint en doré. شوفوا كي رجع جاي يهبل دركا facilement. كي حطيتها la dernière fois déjà راني حطيتها في العيد، ben c'était celui-là، وكي حطيتها مع هادو جا sorti وجا لقى بلاصته ولقيت واش نحط comme couleur dorée. Voilà l'essentiel هذا كان عندي gris، شريته 1.99 ومن بعد عاود بنترتاح la bombe اللي شريتها دوك نوريها لكم parce que راها عندي. وهذه هي la bombe اللي شريتها gold. Voilà c'est un chromé، voilà c'est un chrome gold. Après il faut faire attention، كاين هاد la couleur وكاين une autre couleur تاني dorée. Alors ماذا بكم ديروا لي هاد ال bouchon تاعها كيما نهار تدوش الاخرى راه ماهيش تجي مليحة. Je l'ai déjà pris, je l'ai déjà essayé، la couleur تاعها ما تجيش شابه بزاف. Vraiment خدمت بها بزاف صوالح، j'ai colorié بزاف صوالح، je le regrette pas. Voilà مازال باقي لي تاني خاصني نعاود ندير واحد شي صوالح راني باغي نعاود تاني نديرهم en doré، غادي نعاود نموديفيهم ونعطيهم un autre voilà relook واحد اخر نعاود نحييهم. Bon هاد la bombe دير 2.99 البنات في اكسيون، 2.99. كل ما نغدا نشري وحده ونخليها نستحقها l'essentiel. هادو c'était Action. Après كيما قلت لكم comme c'est le spectacle تاع بنتي، alors le spectacle غادي تاني زدت لها هاد la paillette تاع يديروها في الشعر، يديروها في العينين، ديري كيما بغيتو. Après ديري le gel et après تلصقيها كيما راكم تشوفوا هنايا دايرتها la fille. Voilà c'était 1.69 هاد le paquet. راني غير نوجد لبنتي وما نعرفش غادي كي غادي تخرج من le jour تاع la fête. Voilà زدت لها هذا، mais après je vais le modifier avec les autres اللي شريتهم قبل، بالك راكم شفتوهم. Alors غادي نموديفيها، مش عارف كي غادي نخرجها، j'espère تكون مليحة. L'essentiel parce que كاين هنا عجبوني وحدين وفي الاخرين عجبوني تاني واحد décoration. Alors انا ما غاديش ندير لها كاع هذا، non غادي ندير لها une petite modification l'essentiel. Voilà هذا c'était 99 سنتيم وكانوا حاطيناهم برومو في Lidl، non Action، مازالني في اكسيون البنات. هاد les petits poneys là يعجبوني بزاف، des miniatures، j'aime bien parce que j'aime bien les présenter مع القهوة تاع الصباح، راكم عارفين نزوخ عليكم شوية. Alors c'est trop mignon، تحطوها comme ça individuel une par كل واحد لروحه. هي c'est vrai ما كانش فيها بزاف. Mais le pot تقدروا تريكوبيروه كيما حنا نقولوا، تحلية تيوتيليزيه، mais tu le jettes pas، tu le gardes مع le pot الاخر الكبير، عمروه وعاودوا بلعوه وعاودوا خدموا به et puis c'est tout، c'est rien qui est jeté et on peut récupérer. راكم عارفين حنا العرب كيما هكا، اقتصاد و l'essentiel. الا قلتي خاصك بزاف، كل ما نغدا كل ما نشري وحده زوج. هي quand même elle fait 1,69 €، je pense quand même غاليين، mais franchement، sincèrement، je l'ai acheté surtout pour les pots، pour que je récupère les pots et après نبقى نعمر فيهم، وكاش حاجة نبغي نبريزونتيها ولا نعاود نحط فيها. Après à chaque fois نبقى نشري، c'est déjà تعمري ال pot facilement. Voilà البنات، مانيش نزوخ عليكم، راني نقول لكم des fois كاين واحد الحيل راني نتقاسمهم معاكم. حنا عرب ونعرفوا بعضياتنا ونعرفوا كيفاش. Ça c'était pour Action. Action تاني كانوا دايرين هاد les jus تاع les sachets، حاطينهم en promo هاد اليوم. Ben j'ai pris pour les enfants. D'habitude نشريه من Lidl، ben ça tombe bien لقيتهم en promo وشريتهم لهم. تاني هاد la petite sacoche toilette عجبتني بزاف la couleur. كما عارفين le voyage دروك راه قرب، alors الواحد هذا ما يستحق les petites sacoches. عجبتني la couleur تاعها، alors je sais pas لكن نديها ولا نعطيها لبنتي، ما على باليش. Ça sert à quoi؟ L'essentiel ça ramasse tout، ça ramasse les produits toilettes. كما عارفين حنا كي نمشيو للبلاد نمشيو غير نعمرو غير ندكو. Alors comme à chaque année ندي و des fois نخلي و des fois ما نلقاهمش و des fois يخسروا. عاود شريت هذه، كانت 1,99 €. Elle est pas chère franchement et elle est belle hein. Elle est jolie، j'adorais la couleur surtout. Voilà، c'est une trousse de toilette simple، bah, simple voilà، mais elle sert à quelque chose parce que كبيرة وتقدروا ندخلوا فيها كلشي. Ça c'est Action. Après j'ai trouvé ça، attends، j'ai trouvé ça. يقولوا لي c'est quoi ça؟ C'est un tapis pour le pique-nique. انا déjà كان عندي واحد خوه، بالك شفتوه عندي نحطه في les vidéos من درت الفيديو تاعي تاع ال pique-nique. Alors هذا un tapis vraiment، il est grand، il fait 30 cm، voilà، 130، pardon، 130 sur 170 cm. Il est grand، super grand. انا هذا par contre باغي نديه للبلاد باش كي نمشيو نديرو pique-nique في ان شاء الله ان شاء الله ان شاء الله، surtout في سيدي محمد بن علي، le lac تاعنا في بلعباس. لكن الناس ما تعرفاش، il est magnifique. Alors je l'ai pris exactement exprès باش كي ندير ال pique-nique تاعي نديه معايا ونفرشو ونجمعو ان شاء الله، لربي وصلنا ويا ربي نوصلوا على خير، هذا مكان، ونفوتو des moments agréables. Voilà، هذا كان يدير je pense قريب 5 اورو ولا 6 اورو البنات. والله ما ديروش عليا les prix، le ticket de caisse ما على باليش وين راه مودر. L'essentiel هذه شريتها، راها كبيرة بزاف وانا déjà عندي هنا، وهذه نديها للبلاد باش نخدم بها، نستحقوها في البلاد. Bon، j'ai acheté ça، عجبوني بزاف، ils sont pas chers، 1,99 € البنات، وشريتهم من ال Action. Ils sont super، انا عجبوني. Alors نتوما قولوا لي، surtout هنا la baguette تاعهم هادي عجبتني بزاف. Alors c'est sûr لو كان ما نقولكمش بلي اكسيون غادي ما تعرفوش، mais انا بغيت نتقاسمهم معكم parce que على بالي c'est la période وهم حاطينهم باش هكاك تقدروا تروحوا تشرو وتشوفوا. Ils sont pas chers les filles. Alors marque ou pas marque، moi je suis pas contre. Voilà، l'essentiel كي يجوا عليا ويجوا شابين. انا عجبوني. Voilà، je sais pas الا كان عجبوكم، قولوا لي كي لقيتوهم، كي جاو عليا ولا ما جاوش. Alors قولوا لي البنات، sinon نلبسهم ولا ما نلبسهمش. L'essentiel ils sont pas chers vraiment، j'aime bien la forme، j'aime bien la couleur et même pour le vue، vraiment ils sont super. Voilà، 1,99 € les filles. اللي بغات تشريهم، اللي عجبتهم، راهم في اكسيون دروك هاد la période. دوك نحط la vidéo ce soir باش تروحوا تشروهم. Bon، j'espère que عجبوكم البنات. Alors قولوا لي est-ce que ملاح ولا ماشي ملاح. Voilà، غادي نخلوهم هنا، même نديروهم هنا، vraiment مزيرين et tout، باقيين كيما قاعدين كيما هما. Vraiment كاينين تاني موديل واحد اخر شوية comme le chat، mais انا عجبوني هادو. Voilà les filles، ça c'est pour Action. Action، j'ai acheté ça. Ça c'est des portes pots pour les plantes. Mais انا ما غاديش نديرها pour les plantes. باغي نديرها surtout حاشاكم la poubelle تاعي. La poubelle تاعي هنا في الدار ما عندهاش، des fois كي نبغي نسيق ولا نبغي ندير، راكم عارفين، نحطوها directement la poubelle، وكي تتقال ما نقدوش نجروها des fois. Alors j'ai dit j'achète un truc comme ça، voilà. درك من بعد نعاود نبنترهم blanc بالك ولا نخلي غير كيما هاك، c'est pas grave parce que ما يبانش، نحط فوقها la poubelle ودوك نوريكم من بعد. L'essentiel نحط la poubelle تاعي parce que جاية rond، وكي نحط هكاك باش هكا كي نبغي نسيق نجبد facilement ونحط la poubelle، نعاود نرجعها وين كانت في بلاصتها، ما نقدرش نرفد فيها à chaque fois. Voilà, je pense c'est une idée ça، c'est pas كنت déjà باغي نخدم حاجة كيما هاك. Après quand j'ai trouvé ça قلت pourquoi pas، il est pas trop cher، واحد même pas 2 euros je pense خلصته. Voilà، هادو كانوا راهم في magasin Action. En plus du bois، bah ça tombe bien. نروح غير ندير له ال vernis باش هكاك ما يتوسخليش وما يبقاليش هكاك يلم لي الغبرة والوسخ. دوك عندي la bombe تاع ال vernis ونفرنيه et وراني قضيت الشغل. Voilà، و la poubelle تاعي comme ça نقدر نقي à chaque fois تحتها. هذه c'était Action. واش بقى لي البنات؟ بقات لي هذه الاكسيون، هاد ال miroirs راكم شفتوهم كاع عندي، à chaque fois نشري. انا هادو كنت شاريه منهم déjà من قبل، شريت منهم بزاف. كانوا عندي 6، عندي 8 déjà، اصلا عندي 8. نستعملهم تاني نديرهم des sets de table تاني، كي نحط حاجة غير des كيسان ولا كاش حاجة ولا راني نحط فيهم. عندي تاني en rond، راهم يديروا 1.69 les filles، mais انا شريتها exprès parce que كنت راني نخدم في l'armoire تاعي وكان خاصيني مرايات كيما هاك، je les collais autour. ومن بعد نوريكم، حتى من بعد، ماشي دروك، حتى نكمل كلشي. Alors كانت خاصتني وحده، روحت جبتها وجيت. Voilà، الاخرين ما قدونيش كاع، اللي شريتهم ما قدونيش، بقات لي غير وحده. L'essentiel وما بغيتش ندي من الاخرين parce que خوتي لي ما يجوش كيف كيف ولا يجي un défaut ولا ونشقى من هادوك، parce que moi je m'en sers aussi pour la déco et pour la vaisselle et pour poser mon café aussi. Voilà، pour mes invités surtout et même pour la déco hein. Voilà حبيباتي، كانوا هادو magasin Action. Après les courses راكم عارفين، c'est pas la peine. كاينه هادي تاني شريتها من اكسيون، راهي دير 99 centimes. Ça c'est pour la glace. Voilà، هنا نديروها هنايا دركا في ال congélateur ونحطوها في les glacières تاعنا. Alors انا شريتها هذه exprès، c'est pas pour la glacière parce que عندي déjà، شريتها pour le panier تاعي اللي نبغي نديه معايا ال pique-nique. Alors باش ما يديريش place بزاف، هذه نحطها في وسط le panier ونحط فوقها الصوالح باش يقعدوا لي vraiment en frais هكاك. Ça m'évitera de prendre la glacière à chaque fois، وهذه ما تديش place بزاف، وانا déjà عندي les bacs تاع la glace ومعليش. Alors لقيتهم moins cher، j'ai dit pourquoi pas. Vraiment elle est pratique، c'est 99 centimes البنات، elle est pas chère. Bon، c'était ça Action. هذه شريتها البارح من ال marché. Voilà، c'est un plateau tournant. Voilà، regardez les filles، هذا الدور شريته من ال marché que لقيتهم في كازا. Regardez كيفاش يدور. Voilà، يدور، راكم عارفين، c'est top. بنتي كانت معايا، هي اللي خيرته، خيرت la collection هذه، عجبها بزاف. Ça c'est un plateau pour les gâteaux ولا même pour présenter quelque chose ولا اللي كاين. Alors البنات خلصته، شحال نقول لكم، ما خلصتهش غالي بزاف، خلصته قريب 2 اورو هذا. Voilà، في ال marché خلصته 2 euros. Il est beau et j'ai adoré. Voilà، vraiment j'ai adoré ça. Bon، les courses، c'est pas la peine نوريكم، راكم عارفين ال ravitaillement، القضيان et tout. هاد l'huile نوريكم parce que شريته البنات اللي معنا في كلارمون فيران، شريته من عند le Turc. Le Turc يبيعه moins cher que les autres magasins. Alors, ce que j'ai remarqué, à Lidl, le moins cher, 1 euro, 1,59 €, presque 2 euros, 50. 1,50 €, 1,59 € شريت في الاخر دايرينه حاطينه، même في Auchan ثاني مغليينه، هذا ال moins cher كاع. Alors عند ال magasin turc خلصته 99 centimes le litre زيت. L'essentiel اني استعملته في هذا رمضان كاع، il est super bien. شريته من عند le Turc، وزدت شريت من عنده هاد voilà زيت زيتون، زيت زيتون بالعربية ثاني. في مداري نشري في Lidl نخلصه قريب 5 euros le litre، alors que هذا خلصته 3 اورو، 3,50 € le litre. Vraiment c'est extra vierge، extra vierge. En plus هنا كاتبين حلال، je vois pas que الزيت حلال. Alors je comprends pas ça، ça je comprends pas. Après يديروا الفرomage حلال، d'accord، mais هنا كاتبين حلال. Voilà، زيت زيتون حلال، je comprends pas، مانيش عارف. هادي c'est la mousse، ça c'est la mousse pour les cheveux. Voilà, c'est une mousse. راكم عارفين انا نبلاطي بزاف شعري بزاف، surtout كي يدخل الحمان والسخانه وكل شيء، راني ما نقدش نكوافيه بزاف، راك surtout كي يكون عجلانه خارجه منا غير بلاطي وكلشي الطريق. Alors نستعمل بزاف هاد la mousse. غادي نوريكم. ناخذوها بزاف. هنا ما خلصتهاش غالي، هذه كاينه الغاليه، كاينه ال moins chère، كاينه وين حالت لي راني نشري. L'essentiel تكون عندي في الدار parce que نستعملها بزاف. Voilà, c'est ça البنات، la mousse, c'est une mousse coiffante ونستعملوها بزاف. Alors تبوكلي شعرك وتطلقيه يبقى لك كيما هو. انا quasiment je la pratique bien في البحر تاني، كي تدخلي للبحر وتجي خارجه يبقى شعرك من بعد يطلع الفوق. ابا قدام ما يطلع الفوق، pardon، قدام ما يطلع الفوق ديروا له شوية la mousse comme ça، يبقى لك هكاك مكريبي ويقعد لك شعر عاد كينا منفخ ويجي bien super. Voilà, هادي وسختي ديا باغي هاك اطلعوها وتنشف facilement وتقعد لك. Voilà, même تيبقوا لك هادو ولا دوك من بعد ينشفوا facilement، ما يبقوا لك ni هادوك تشناتيف ni والو، يبقوا كلشي كاع دايرك bien comme il faut ويبقى شعرك شغل راه منفخ. Regardez les filles، ومن بعد غير غسلوا يديكم. Voilà, ça colle un petit peu mais c'est pas trop. Après كاين كل واحد le volume تاعه، كاين اللي يكون قاصحة بزاف وكاين اللي تكون خفيفة. انا ما نبغيهاش قاصحة بزاف parce que ما نبغيش شعري يابس. Voilà, باش كي نعاود نمشطه facilement. هنا دايرين voilà boucles brillantes ودايرين تاني redéfinies. Voilà, c'est comme ça, c'est une mousse مليحة. انا هادو نشريهم بزاف، نستعملهم بزاف parce que يكونوا عجلانين مع البز مع ديك وكوافي وسلقي وحلقي وساوي. بالك تشوفوني بزاف نبلاطي شعري، surtout في الصيف، c'est sûr نبلاطيه بزاف parce que الحمان و bouffée de chaleur وكلشي. Alors راني ما نقدش مشتا نكوافي presque tout le temps، mais في الصيف y a pas mieux, tu ramasses كيما راكم شفتوا الشينيون تاعي راني مكاموفليت c'est tout. Bon, نكمل لكم البنات. هنا ديت هادو لقيتهم في عند magasin ثاني عند الترك. دركم بعد نوريكم، قارعوا la vidéo la prochaine نعاود نوريكم، بالك ندخلها مع هادي mais je suis pas sûre. نوريكم واش لقيت عند ال magasin turc. Vraiment y a des beaux trucs. Bon, هادو c'est des petites assiettes vraiment dessous تاع les petits verres à thé. Voilà, vraiment عجبوني بزاف. Voilà, تشوفوهم كيما هاك، c'est pas en verre, c'est en plastique قرن. Voilà, ils font 2 euros، قريب 3 euros le paquet، يدير 3 euros، شوية حامين mais c'est pas grave. هي ما كاينش، كاين غير هما اللي يبيعوا، العرب تاعنا ما يبيعوا والو، غير les Turcs اللي يبيعوا هاد الصوالح. Voilà, regardez les filles، كي نحطوه هنا نوريكم قدام ما يجي راجلي. Regardez les filles، يجوا يهبلوا. Voilà, simple. Ils sont simples, mais c'est bien. Moi, j'aime bien quand c'est simple, surtout quand ils sont blancs. Bah, comme ça, نقدر نحطهم في les plateaux دوك من بعد نوريهم لكم. Mais vraiment, c'est très très joli. Voilà, البنات اللي معانا هنا في clairement راهم يشوفوا فيا بزاف ناس، نحييهم بزاف. ودائما كي نتلاقاهم برا يفرحوا كي يشوفوني، يقولوا لي c'est très bien ce que vous faites et tout. هما كي تقاسمي معانا ورانا نشوفوا من عندك بزاف صوالح اللي vraiment ما كانوش يعرفوهم. Alors ça fait plaisir les filles. L'essentiel هادي شريتهم من عند الترك. Le paquet كيما قلت لكم راه هنايا déjà، il fait 3.50 les filles. ها هو le prix، تقولوا ماشي نيشان عند les Turcs. Après كاين plusieurs magasins. L'essentiel عند les Turcs لقيت غير هو اللي عنده، الاخرين ما كانش. وكاين هادو البنات، هادو les je les kiffe، كنت ميته عليهم، والحمد لله لقيتهم، جابوهم عندنا عند التركي جابوهم، وصلوا لنا هذا وين. Alors هادو ينباعوا ب les séries البنات، ما ينباعش بالحبه malheureusement، et و des fois كاين فيهم défaut، كاين ما فيهمش. L'essentiel, ils sont bien, ils sont super bien. J'ai hâte de faire la recette اللي بغيتها مع الصباح ولا مع الفطور ولا. Voilà, l'essentiel تاع النحاس، mais ils sont super beaux, regardez les filles. وفيهم 3 séries. Voilà le prix شوية حامين mais ما يردوش في الندم parce que même في la matière تاعهم ils sont super bien. نقدروا نطيبوا عليهم البيض، الطوماطيس، surtout la recette préférée تاعي la sauce tomate مع البيض مع الزيتون هكا كلشي. Oh là là، انا déjà دوك راني ça y est بديت نجوع. L'essentiel كي يكون جيعانه جيعانه وما نلقى ما ندير. Ma meilleure recette rapide, c'est البيض, plutôt tomate sautée comme ça، وندير فوقها البيض ونعاود ندير لها شوية حار ثاني وناكلها مع شوية خبز، surtout لو كان فيها خبز تاع الدار ولا تاع المطلوع، c'est le bonheur ça. Voilà البنات، هادو c'est en 3 séries. كنت déjà, attendez les filles. Voilà، نعاودو نولي لبلاصتي. كانوا هادو déjà تاني شريتهم من قبل، après ما قدونيش، c'est pour ça عاودت رجعت وجبت هادو معاهم تاني. Voilà, comme ça باش كل واحد ياكل في، parce que هادو ينقلوا directement، نقلوا بهم، طيبوا بهم، وكل واحد يدي une part تاعه individuelle. Alors c'est pour ça, comme ça يقدوني. Après, c'est pas tout à fait régulier parce que كاين الكبير، كاين ال moyen وكاين le petit، ونقدو نحطهم comme série في الطابله، وان شاء الله نعاود ندير فيهم وجبة شابه مليحة وبنينه ونوريها لكم. Voilà, les tickets caisse مازال قاعدين. تقولي لي شحال la série دير؟ 20 euros. Voilà، انا déjà قبل شريت وحده ومن بعد طولت شوية ومن بعد زدت الاخرى. Alors تقولي لي كيفاه ديري هاك؟ بس comme ça فيس كي من هاك. Alors تجيني حامية بزاف au départ parce que نشري بزاف صوالح كي يكون عنده. Alors ما نقدرش نشري كلشي d'un coup. Alors la prochaine fois نعاود نشري. وكانوا ثاني معاهم هادو، et ça c'était pour le café. Voilà، كانوا هادو. وكاين ثاني واحد la carafe, mais la carafe, franchement, je m'en sers pas. Voilà، انا عجبتني هادي pour le café. ان شاء الله راني déjà طيبت فيها واحد القهوة فيها تجي تهبل، سيما القهوة تاعها ما يليقش نوتيليزو le café soluble هذاك تاع la cafetière، يجي شوية خشين هنايا. اللي تعاودي تطحنيه كيما القهوة تاع بكري من كنا نفوتوها عند الطحان ويطحنها لنا غبره. هذيك هي القهوة تاعنا تاع بكري تاع زمان اللي انا في شحال ما طيبتهاش. Vraiment, ça donne envie. Alors je l'ai utilisé la dernière fois, ça fait deux ou trois fois, mais elle est magnifique. القهوة تاعه تجي بنينه بزاف، و surtout كي تجي ديك الرغوه من الفوق. واش نقول لكم، l'essentiel اللي بغى يوتيليزي هادو، شريتهم من عند التركي، واحد يبيع فيهم la série complète، فيهم 3، واحد tout petit، واحد moyen، وهذا هو الكبير. Alors moi j'ai pris الكبير, ça sert à rien de prendre les 3. Les 3, ils font 18 euros. الا كان تشري واحد عداته لي je pense 4 euros. Voilà, 4 اورو الواحد. Voilà، انا شريتها من عند التركي. Bon, ça tombe bien parce que ça fait une belle série. Voilà، وكانوا كاينين واحد les petites carafes يعني واحد les carafes mais صغار, mais ils étaient à 5 euros, c'était cher, mais صغيرين بزاف وواحد واحد ما يقدنيش. Voilà البنات، كانوا هادو من عند التركي، وان شاء الله نطيب ونوريكم واش راح ندير فيهم. Alors انا هادو شريتهم exprès. بغيت نوريكم ثاني البنات les plateaux تاوعي اللي بزاف طلبوني، قالوا لي هادوك les plateaux اللي كتحطي فيهم من جبتيهم؟ Voilà، كان هاد le plateau. Vraiment, هاد les plateaux, ça coûte cher, c'est vrai. لقيتهم في كازا. Le plateau واحد يدير قريب، غير صغير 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 هذا، غير هذا الصغير يدير قريب 10 euros. Voilà، غير صغير يدير normalement 10 euros. Alors ما نقولكمش le reste شحال. انا هادو les 3 شريتهم ensemble، شريتهم les 3 ensemble، جايين من la Turquie. جبتهم من عند من l'Algérie العام اللي فات، الصيف اللي فات جبتهم معايا l'Algérie. Vraiment, ça vaut le coup parce que ça a coûté moins cher par rapport l'euro تاعنا. انا جاوني رخاص اللي هدا في البلاد، alors ديت منهم, mais ici ça coûte cher. Voilà، اللي بغا وبغا تهود للبلاد ضرب دوره في les magasins، تلقى بزاف صوالح. دروك راه كلشي يدخل في l'Algérie، ما شاء الله، كاين كلشي خير منا حنا في البلاد. C'est vrai، حنا يجونا par rapport ليهم هما يجي شوية رخاص par rapport ليهم, c'est vrai, ça vaut pas le coup du tout. انا هادو les 3 séries, je pense خلصتهم قريب 280. Voilà، 280 خلصتهم هادو. Voilà, ça fait كاع ملي وكنت ديت تاني، ما راهمش هنا، راني خازنتهم، ما قدتش نجبدهم دروك. من بعد الفيديو الجاي نوريهم لكم. ديت تاني واحد les cœurs، كاينين تاني 3 cœurs، راني déjà j'ai présenté un café فيه في la vidéo، دوك نوريه لكم. Voilà البنات، كانوا هادو، وكانت هادي Happy، راها مانيش عارفه راكم تشوفوها، راها بالمقلوب، même نوريها لكم هاك. Voilà, peut-être comme ça. Normalement راها بالمقلوب mais ما تقدوش تشوفوها. هذه لقيتها في زوديو. اللي بغات هاد الصوالح تلقاهم في ال magasin زوديو. كنت déjà شريت واحد اخرين الصغار وال moyen، لقيت واحد اخرى ثاني. هادو نلقوهم في les magasins Zodio، نلقو بزاف les lettres، الكتبات، n'importe ce que vous voulez البنات. انا خلصتها هادي 1.99، pardon، هادو خلصتهم 1.99 البنات. Voilà، انا presque هذا الشيء اللي وجدته اليوم. الخطرة الجاية نعاود نوريكم صوالح اخرين ان شاء الله. Alors نتمنى صوالح اللي وريتهم لكم اليوم عجبوكم. البنات اللي معنا في كلارمون نتمنى اني فدتكم، même البنات اللي مشي معنا في l'étranger، c'est-à-dire في l'Algérie ولا في المغرب ولا في الدول العربية كاع، parce que على بالي بزاف راهم يتبعوا فيا. L'essentiel، j'espère que راكم ديتو les idées، ديتو الافكار. ودوك من بعد كي تشوفوا المواعين تاوعي وتشوفوا la vaisselle تاعي، تشوفوا كيفاش je les présente في les vidéos جايين ان شاء الله. Comme ça يعطوكم des idées، يعطوكم افكار باش تعرفوا كي تنسقوا، كي تعرفوا كي تحطوا القهوه، قهوة العاص ولا قهوة كيما حنا نقولوا، juste la petite présentation غير تحفوها، فنوا فيها. ودوك تشوفوا كيفاش après بصوالحكم تتفنوا وتحطوا à chaque fois تبدلوا juste avec une petite déco، une petite retouche هكاك vraiment فين. سبحان الله، غير حاجة هكا بدلوا يا سيدي، déplaçو هادي منا هادي منا، وتعطيكم حاجة شابه وحاجه extraordinaire. Alors البنات، قلت لكم هذا هو الفيديو تاعنا تاع نهار اليوم. J'espère que عجبكم. بقاو معنا toujours en contact. البنات اللي مشجعيني نقول لكم merci beaucoup على التشجيعات تاعكم، على الدعم تاعكم، على اللي تضلوا واقفين معايا، و surtout les commentaires اللي تخلوهم لي، vraiment ça me touche au cœur ويحيوا فيا الخدمة ونعاود نوض ونفيق. Je me donne une claque comme ça ونقول لها نوضي، الناس راه تقرا فيك، faut partager ce que t'as. Bon، الحمد لله، l'essentiel راني شوية active هاد الايامات. ان شاء الله نبقاو كيما هاك. راني نحوس كيفاش ندير le maximum de vidéos باش نتواصل معكم بزاف، parce que bientôt c'est les vacances وغادي نحب شوية la cuisine ونبقاو غير مع les vacances. معليش، ن partager معكم les vacances تاعي ان شاء الله، ورايحين نمشيو لدارنا ون partager معكم الشيء اللي غادي نشوفه والمليحه والقبيحه. ان شاء الله تكون كلشي اياماتنا ملاح يا ربي. Alors البنات، restez fidèles à moi، ما تنساونيش toujours des petits likes، ما تنساوش تشوفوا الفيديو complètement باش تعاونونا شوية في les heures، باش نطلعوا les nombres de vues تاعنا. تاني ماذا بكم تكملوا jusqu'à la fin، ما تقطعوش غير من البديه ومن بعد تروحوا la fin. على بالي بلي من الناس مقلقين، كاين اللي بالخف يبغي يشوف كاين ça l'intéresse pas ولا، mais عاونونا، قعدوا معنا، وقفوا معنا كيما حنا واقفين معكم. وراني نعطيكم le maximum اللي عندي، parce que pour faire une vidéo ولا pour faire le montage ولا pour faire plein de trucs، vraiment ça prend beaucoup de temps. Alors ان شاء الله هاد الخدمة اللي نخدموها ما تروحلناش باطل يا ربي. Alors بدعويكم bien sûr، ان شاء الله نوصلوا الشيء اللي راه كاتب لنا ربي bien sûr. Alors البنات، نقول لكم، البنات اللي دخلوا جدد ces derniers temps، نقول لكم مرحبا بكم. ان شاء الله القناة تاعي راها تفيدكم وراها عجبتكم. Bien sûr ما تنساونيش toujours اشتركوا وضغطوا على le bouton s'abonner و la cloche اللي حداها ملهيه، ضغطوا عليها باش تجيكم à chaque fois la vidéo كي نحطها راها توصلكم. البنات لا بغيتو تقعدوا معايا toujours en contact، ماذا بكم تخلوا لي un commentaire، خاطش كاع خليتو un j'aime ما خليتوش un commentaire، au bout d'un moment اليوتيوب يعاود يقلعني وما تبقوش تتابعوني كيما كنتو، malgré راكم s'abonner معنا ولا ديروا، باش هكاك نبقوا نتواصلوا مع بعض tout le temps. Voilà البنات، انا la vidéo تاعي قريب نكملها. نقول لكم تهلاو في ساعه، نتلاقاو في ساعة الخير ان شاء الله. تهلاو في رواحكم، à très bientôt.